Oui, Esther. أنا بالإكزامان في عنا plusieurs types de questions. بس بالمبدأ جربت إنه كل الريبونس يكون فيكم تعملوا لهم كوبي على الأورديناتور. يعني حطيت لكم الأبلود، فيكم تعملوا أبلود. بس أنا بقول لكم أستاذ بالمبدأ مش بحاجة للأبلود لتكتبوا ريبونس sur une feuille وتبعتوه وتنزلوه. يعني جربت قد ما فيي ما دخلكم بهيدي الشغله، وانه فيكم تلاقوا او تكتبوا كل الريبونس على الفوي ديكزامان، على الباج ديكزامان. واضح؟ وي أستاذ لازم نكتب جواب تام. هلا جو بريفير لانه انا استاذ معطيكم المجال لحتى تكتبوا ريبونس كومبليت. يعني انا مش ما عم بقول لك كالكولي بتعملي كالكول بتعطيني بس الريبونس. واساسا استاذ يعني بس تشوفوا الامتحان لوحدكم حتكتبوا انه دو فراس كومبليت. Et l'examen, ce n'est pas trop difficile, de même, ce n'est pas trop facile. Yani, celui qui a étudié, il va faire très bien dans cet examen. طيب فإذا أستاذ أنا بعت لكم على الأجندة في لينك الامتحان، يلي ما قادر يفوت على الباج بروح بيفتح صفحة الأجندة وموجود هونيك اللينك تبعون الإكزامان، بياخدوا بحطوا على الكروم، على الجوجل كروم، وبيقدر بفوت على باج الاكزامان. واضح؟ وي استاذ نحن بس نكون بباج الاكزامان ما تظهروا لبرا، بس تظهروا لبرا ببطل فيكم ترجعوا تفوتوا. واضح؟ نعم. شوفي بس نخلص الإكزام. لحظة شوي خليني بس لاسمع سؤال. ويكا قاسم. قاسم بلحظ. الإكزامان عن قد إيه؟ الاكزامان سور 15. مسيو هو بس نخلص نحن الامتحان وفي بعد وقت وراجعنا ومتأكدين من أجوبتنا فينا نظهر منه بس نسلمهم، يعني بس نقول حفظ. بس تخلص الاكزام تظهر، بس استاذ اللي بعد ما خلص ما يظهر من الاكزامان. اوكي. طيب هيدا ابروبو دو الاكزامان. حدا عنده بعد استفسار عن الاكزامان ووقت الامتحان نعم. اوكي. طيب استاذ est-ce qu'il y a des questions pour ce qu'on a demandé pour l'examen? Celui qui a une question, levez la main. طيب نور. Oui, monsieur. Oui. monsieur, أنا عندي بالتكنيك دو سيباراسيون مثلا لما يجي سؤال ويسألونا يعني شو اسم هيدي التكنيك أو أعطيها اسم. Oui. يعني أنا هيدي الشغلة بتلخبطني، كيف بدي أعرف شو هي التكنيك؟ Mais pourquoi؟ شو اللي بخربطك يا استاذ؟ ها؟ إذا أنا أعطيتك إيماج لتكنيك يعني قصدك؟ أو هلا إذا إيماجي عندي تكنيك بعرف شو هي التكنيك، بس إنه إذا عندي بدي ميلانج أحدد وحدة. إذا أنا si on donne un mélange et on demande quelle technique convenable on peut séparer cette mélange. Oui, oui, comme ça, monsieur.
طيب بنروح لهون يا استاذ. دايما يا نور, pour savoir quelle technique on peut utiliser, de un, tu dois bien réfléchir pour indiquer le type de ce mélange. Si c'est mélange homogène ou hétérogène, par exemple, خلينا نحن ناخذ الاو اويل. Oui, O oui. plus huile. طيب. Cette technique, ce mélange, est-ce que ce mélange est un homogène ou hétérogène? Hétérogène. Alors, ici, c'est hétérogène. طيب. L'hétérogène, c'est solide-liquide, solide-solide, liquide-liquide. Monsieur. Attends, il y a monsieur. Oui, on continue. Oui, monsieur. Au plus l'huile, c'est liquide. Ah, donc, mélange hétérogène, liquide-liquide. Quelle technique? Décantation en utilisant un peu la décantation à décanter. Très bien, on peut la décompter. Fais un test pour bien savoir quelle technique est plus convenable. Tu dois indiquer le type du mélange, si tu as un mélange homogène ou hétérogène, et après, hétérogène, liquide-liquide, solide-liquide, c'est quoi? Et comme Oui. ça, on peut trouver la technique convenable. Monsieur, si le mélange était un mélange homogène, Oui, homogène. il n'y a pas Alors, mélange solide, liquide. homogène. نحن بالميلانج هوموجين يا استاذ اشتغلنا بس بالسوليد ليكيد واشتغلنا كريستاليزاسيون وديستيلاسيون سامبل. الكروماتوغرافي قلنا دي سي allégé والديستيلاسيون فراكسيوني سي allégé. يعني Oui. دائما التكنيك le plus convenable للميلانج هوموجين سوليد ليكيد هي الديستيلاسيون سامبل. D'accord. يعني بنشتغل يا استاذ على هيدي الماب نحن رسمناها. فدائما بدنا نطلق انه دائما pour séparer quelque chose, il faut qu'on ait un mélange. طيب, ce mélange est un homogène ou hétérogène? Hétérogène, d'accord. Donc alors solide liquide, liquide liquide ou solide solide. Donc ça dépend du mélange donné. أستاذ Oui. أنت حاطط شير سكرين؟ لا أوكي. نعمل لكم شير سكرين. يلا طيب, autre question. Jade. وي أستاذ أنت رح تجيبنا بالامتحان أدوسيتي؟ ممكن نجيب لك كل شيء, وين المشكلة؟ كل شيء مطلوب عندي, chapitre 1 و chapitre 2. حسن. استاذ Oui. هن بس الديكونتاسيون centrifugation filtration للميلانج hétérogène solide liquide. Oui. D'accord. On a décantation en main, centrifugation, oui. Filtration. Mahdi. لا أستاذ خلاص ولا شيء. Autre question? أستاذ Oui, Ali. قلت ما عم نسمع يا علي. علي, écrire la question. اكتب لي على الشات شو بدك, شو السؤال بدك يكتبه. d'accord. Les autres, il n'y a pas de questions? أستاذ أنا في يقول Oui, Cyril. ولما يقولوا لي إنه
إنه لازم إنه l'eau sucrée est un mélange homogène une substance pure. ما بعرف أنا هون كيف بدي إنه عندي إنه كيف بدي أعمل. سيرين ما سمعنا شيء يا أستاذ، ما سمعنا شيء. علي صوتك شوي. سيرين وي أستاذ ظهرت باردون هلا رجعت. على سكايكي quel trois techniques On a plusieurs techniques demandées. Regardez, il n'y a pas seulement trois techniques. Ça dépend du mélange. Si c'est le mélange hétérogène, solide-solide, tirage magnétique par exemple. Solide-liquide, décantation, centrifugation, filtration. Oui, monsieur, عم بقول لك تبعوا لي السوليد ليكيد. Oui. Là, le Oui, mélange هن hétérogène. centrifugation, filtration. عندنا décantation, centrifugation, filtration, là, le mélange homogène. Ou distillation simple ou cristallisation l'homogène. Ça dépend D'accord. du type de mélange. Et D'accord. سيرين فرحات سؤالك pardon سيرين خلف سؤالك. وي أستاذ لما يقولوا لي إنه montre que مثلا l'eau sucrée est un mélange homogène pas une substance pure. ما بعرف هون أعمل expliquer. Mais ça dépend du donné. Si on ne donne pas de verrerie convenable, tu peux utiliser par exemple la méthode de la densité. Bien. بس إذا هو مثلا قال لك en utilisant un dispositif de chauffage ou densimètre ou eau distillée يعني مثلا. بدي أفرجي لازم أقول. Oui. فإذا بتقولي يا أستاذ on mesure la densité de l'eau sucrée puis on fait chauffer un peu l'eau sucrée pour évaporer une certaine quantité de l'eau. Et puis on mesure de nouveau la densité. On remarque que les deux mesures sont différentes. Alors, c'est un mélange et pas encore pur. D'accord. ولازم أفرجي الماتيريال. اما انت عم بتقولي هون خلال هيدا الباراجراف اللي بدك تكتبيه ما tu as cité le matériel. D'accord. Merci أستاذ. اكيد مش مطلوب منكم ترسموا ماتيريال استاذ الا اذا انا طلبت شيما. وي يلا هات نشوف شو بعد في عنا اسئله. علي سكايكي tu as d'autres questions? Oui, أستاذ monsieur. حسن مروي. Oui, أستاذ لنعرف إذا شغلة mélange أو substance pure عنا deux techniques. واحدة إنه نزيد عليها eau distillée وواحدة إنه نعملها chauffage لنشوف إذا صار شي تحت إنه كريستال. Oui, très bien. إذا شو يعني شيما؟ كيف يعني قصدك شيما؟ Non, انه هي فيك عم تقول انه ce n'est pas nécessaire de dessiner le matériel. انتم مش مطلوب منكم يا استاذ تعملوا رسم لاي ماتيريال. أستاذ نعم. هيدا الميثود تاعت البيج بنسن لازم نحن بننطر لكل المي تتبخر ولا بننطر بس لكونتيتي محددة بعدين بناخد بعد مرة دنسيتي؟ ما هو لا si on travaille sur la densité, il faut évaporer une certaine quantité. Mais si on n'a pas un densimètre, on met l'eau salée ou l'eau sucrée sur l'eau salée أكيد ما بنعطي يكون eau sucrée. L'eau salée لحتى تعمل évaporation complète de l'eau بنطلع s'il y a un précipité ou يعني il y a un précipité blanc au D'accord. fond du ballon بنقول وبالشيخ بنقول il y a du sel. فإذا هيدا كان ميلانج. إذا ما بقي شيء تحت يعني هيدا كان كور بور يعني eau pure. D'accord.
وإذا كان بهديك التكنيك إنه ننطر بس شوي للمي تقيم وبنرجع بناخد الدنسيتي بنقول la densité a changé donc c'est un mélange. وي اكيد مش Yeah. مطلوب منكم تعرفوا اذا الدونسيتي اوغمونت او ديمينو، بيكفي تقولوا انه الدونسيتي شانج. يلا autre question. بس لاخذ انا الابل، في عندي 4 اشخاص غياب، خلوني بس لسجل مين هن يا استاذ. اذا بتساعدوني وبتذكروا بتقولوا لي من الغياب بكون افضل. أستاذ ياسمين طيبة غايبة، قولي يا جواد استاذ. وحسن أسعد. غايب. يلا لا، حسن أسعد هون. وجواد حمدان. غايب. جواد حمدان. اوكي يلا دقيقة بس. ودارين يلا نبلش بس. دارين العلي كان. فإذا عندنا جواد حمدان، وعندنا دارين العلي، وعندنا ياسمين طيبة، بعد في عندي حدا. جواد حمدان. سجلت جواد ودارين وحسام وياسمين. سيرين فرحات. سيرين فرحات. سيرين فرحات نسية. مش هون. في حدا كمان ظهر هلا؟ لا رجع. أستاذ ما عندنا حدا اسمه حسام. نو سافا مش الحال. اوكي يلا autre question. ما في؟ خلصوا؟ هالقد كان سهل الشمي للدرس؟ وي. طيب استاذ انا عندي سؤال. لما نحن قررنا انه في اكزامان، اوكي، وجيتوا بدكم تدرسوا الشابيتر 1 والشابيتر 2، هل كان عندكم صعوبة بالدرس؟ نو. لا مسيو. مش طيب كتير. يعني لما رجعنا على الكتاب او على الدفتر كان كل شيء واضح قدامكم؟ وي. وي. وين مسيو؟ وي. لما عملتوا ريفيزيون مثلا الشابيتر 1 par exemple propriété physique mesurable, propriété physique descriptive. أستاذ هيدول سهلين كتير. très bien. Le chapitre 2 يا مسيو أسهل من الشابيتر 1. ايه الشابيتر تكنيك دو سيباراسيون سهل. برافو، انتوا الشاطرين يا استاذ. طيب لانكم شاطرين، اوكي، هالمره كان الاكزامان انا بالنسبه لإلي كاستاذ الياس، وبالنسبه لهيك اكزامان يعني سي تري تري فاسيل. مش الهدف انه هو فاسيل، بس الهدف يا استاذ انه انتو كلاس 7 واول سنه بتاخدوا شيمي، وللاسف عم تاخدوا شيمي اونلاين، فبدنا نبسط لكم الامور، ولحتى تتعودوا تشتغلوا اكزامان اونلاين كمان بسطت لكم طريقه الاجوبه كتير. يعني ان شاء الله بتكونوا مرتاحين، والمسابقه بحس وقتها كتير منيح، يعني بكون معكم زياده وقت، بس رجاء ما تتسرعوا استاذ. اقروا السؤال كتير منيح، ركزوا منيح على الشيء. مثلا اذا عندي كويستيون اشوا ملتيبل اقروهم كلهم، مش دغري اول ما تشوفوا ريبونس يخطر ببالكم انه ايه هيدا صح دغري. اقروا الريبونس كلهم ورجعوا ركزوا اي البون ريبونس. ما عندكم بليزيور شوا، دائما عندكم شوا واحد. هالمره بالكويستيون اشوا ملتيبل حطيت لكم انه تختاروا بس une seule réponse. La prochaine fois لا ou les bonnes réponses. هالمرة خلينا على الخفيف. واضح؟ الاكزامان عبارة عن 4 exercices.
وهودي الكاتر اكزرسيس ان شاء الله بتشتغلوا فيهم بكل رواق، و يعني بتجيبوا نتيجة حلوة. ميرسي. Merci, monsieur. Merci, monsieur. ميرسي مسيو. يا مسيو، بالعكس أنا بكون مبسوط لما أشوف هيك الطلاب دارسين ومحضرين حالهم منيح لإكزامان. بعد حدا عنده شي سؤال يا أستاذ؟ نعم. نو. نو. أنا لا حأعطيكم هلا هيدا الوقت الباقي بريك لإلكم، لأنه عندكم إكزامان اليوم على 4 بيريود لترتاحوا شوي، أو إذا حدا بده يحل شي إكزرسيس، ورح وقف الحصة هون بما إنه خلصتوا أسئلة. أوكي؟ Merci, Estelle. ميرسي أستاذ. Merci pour votre attention. Faire très bien à l'examen. بدي أشوف bonne note. وي. Bonne journée. Au revoir. يلا au revoir. Au revoir, monsieur. باي. Bye.